اللہ الرحمن الرحیم۔ اڄ میں اپݨے بھرا، اپݨے سڄݨ ساغر موہاݨہ صاحب دے دولت خانے دے اتے حاضر ہاں۔ تے اللہ انہاں کوں سلامت رکھے۔ اے انہاں دا علاقہ ہے، ماشاءاللہ۔ اے سریاں ݙیہدے پیو، اے مختلف فصلات ݙیہدے پیو، اور اے انہیں دا دولت خانہ ہے۔ اے نال خوبصورت مسجد ہے۔ اے بھنڈیاں، اے دیگر فصلات وی ہن۔ تے میں، کیونکہ سارے عظیم شاعر ہن، خوبصورت کلام لکھدن، انہیں دیاں نظماں اور انہیں دیاں غزلاں ٻہوں ہی ٹاپ ون ہن۔ مشاعرے تے اللہ انہاں کوں عزت ݙتی ہوئی ہے، داد گھندن۔ تے میں اپݨے بھرا کنے گزارش کریساں، اپݨا تعارف وی کراون تے ساکوں نظم سݨواون غربت آلی۔ جی ساغر صاحب۔ سئیں بسم اللہ۔ ہاشم ساغر موہاݨہ سئیں۔ جا ٹکاݨا ایہو ݙٹھی ٻیٹھو، ایڈریس ایہو ہے۔ نظم ہے ہک میݙی جیندا عنوان ہے غربت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہ توݨے گھر وچ جو ویلھے دا اٹا نہ ہا، میݙے بچپن کوں غربت دا پتہ نہ ہا۔ ہاں ہاں۔ ہوں ویلھے ولا کجھ برکت وی ہئی، کجھ ابے تے اماں دی شفقت وی ہئی۔ میݙے منہ کولوں جو کجھ اکھیندا ڳیا، میݙا ہر ناز نخرہ منیندا ڳیا۔ ہر بندے کنے مٹھی ٻولی ملی، میکوں کھیݙݨ کیتے ماء دی جھولی ملی۔ واہ واہ۔ اوݙو ابے دا مونڈھا سواری ملی، میݙے خوابیں کوں اچی اݙاری ملی۔ ہاں ہاں ہاں، بہت خوب۔ میݙا جوبن جوانی دا ودھدا ریہا، میکوں بد سیت مقسوم لبھدا ریہا۔ تھوڑا جیہاں سݨہپ دا جو پک آ لڳے، میݙی گردن تے غربت دا چک آ لڳے۔ واہ۔ ماء دے پورھیے کشالے کٹھالے ݙٹھم، اوݙو ابے دے ہتھیں تے چھالے ݙٹھم۔ واہ واہ۔ ایݙو بھیݨیں بھراویں کوں بکھا ݙٹھے، میں اے پہلی دفعہ وقت ݙکھا ݙٹھے۔ ہائے ہائے۔ ول میں محنت کرݨ دی کوئی کاری کیتے، ہک وݙے شہر ݙو تیاری کیتے۔ میں وی رل پیا ہاں مزدوری ٹلے دے وچ، ہک کراچی دے میمݨ محلے دے وچ۔ جی جی۔ بسم اللہ کوں جاری رکھو۔ جیڑھا ڳل اچ غریبی دا پٹا ملے، میݙی کنڈ اتے سلھیں دا چٹا ملے، میݙے معصوم سر کوں تغاری ملی، میݙے کمزور بت کولوں باری ملی۔ ہاں ہاں۔ اوݙو گودے دا دڑکا اے سہی نہ کڈھیں، شام توݨی ایں گارے توں کہی نہ کڈھیں۔ ہاں ہاں۔ گارا مکے تاں گارا ولا لووݨے، 50 سیمنٹ دی ٻوری وی تیں ڈھووݨے۔ ہاں ہاں۔ جینجھا وقت آ ڳئے چپ کر نبھیندا ریہاں، بھوڳ غربت دے ہن میں بھڳیندا ریہاں۔ شام توݨی تغاری اساری ملی، شامی فٹ پاتھ تے جا پتھاری ملی۔ ہاں ہاں۔ کݙی اٹھدا ریہاں، کݙی سوندا ریہاں، رات ساری مقدر تے روندا ریہاں۔ ہاں ہاں۔ فجریں توݨی آ تھوڑی جیں صبر ملی، اوݙو ابے دے مرݨ دی خبر ملی۔ ہائے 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 ہائے۔ ہر بندے دی ٻٹ دا نشانہ تھیاں، جݙاں واپس میں گھر ݙو روانہ تھیاں۔ گھر پہنچاں تاں کہیں دے سہارے منگے، چند ٹکے وی کہیں توں ادھارے منگے۔ ہائے ہائے۔ میݙے بچپن دے ݙو چار یاریں کنوں، کجھ قریبی جیہیں رشتے داریں کنوں، صرف کفن دی قیمت ادھاری ملی، بے تحاشا میکوں شرمساری ملی۔ ہائے ہائے۔ مسیں مسیں میں پورا آ کفن کیتے، ونڄ تے ابے کوں غستان دفن کیتے۔ ایݙو ݙو چار بھیݨیں دے جھل کرݨے ہن، اوݙو ابے بہشتی دے قل کرݨے ہن۔ ہائے ہائے۔ ایݙو اماں کوں موذی بیماری لڳی، میݙے اندر کوں ٻی ضرب کاری لڳی۔ ہائے ہائے۔ ساری زندگی کتھاہیں نہ سکھ ٹکرے ہن، میݙی اٹھدی جوانی کوں ݙکھ ٹکرے ہن۔ کم عمری دے وچ دھکے دھوڑے ملے، میݙی چڑھدی جوانی کوں چوڑھے ملے۔ ہائے ہائے۔ در تے نسرے ہوئے غربت دے سٹے ݙٹھم، لہندی ݙاڑھی دے وچ تیلے چٹے ݙٹھم۔ ول میں سوچیم جو میں کتنا مجبور ہاں، میکوں پتہ لڳے میں تاں مزدور ہاں۔ ہاں ہاں۔ جݙاں بچپن دا ویلھا ولا یاد آئے، میکوں ساغر موہاݨہ خدا یاد آئے۔ ہائے ہائے۔ توݨے گھر وچ جو ویلھے دا اٹا نہ ہا، میݙے بچپن کوں غربت دا پتہ نہ ہا۔ واہ واہ۔ میݙے بچپن کوں غربت دا پتہ نہ ہا۔ واہ ساغر صاحب، بہت سوہݨی خوبصورت نظم سݨائی۔ جیوو پئے، جیوو پئے۔